Who wants to answer question number one? Hey, Muhammad, read, start. بس هو ده في شيء. No. There are lots of interesting things to see under the sea. Some fish very some fish are very Brightly colored. brightly colored, and صباح so الخير. are some plants in a coral reef having a Bright. G it's silent. Bright. Bright. bright colors can help fish to head from what To the hide from what? The coral is very coral is very bright. bright and has different colors, so the fish can hide From bigger. some bigger fish in the In addition, many and many predators. predators don't eat what that is Brightly colored. brightly colors can be a A warning can be a warning warning that that the animals is what. Okay, answer number one, yeah, Muhammad. Okay, number one. In a coral reef, having bright colors can help the fish to hide from fish, Predators. hide from predators. Excellent. What is the meaning of predators, Hamoud? يعني الفريسة. الفريسة ولا المفترس؟ الفرس قصدي البري هي الفريسة. البراي هي الفريسة. البريدترز اللي هو الفرس. animals that hunt for their food. الانيمالز القوية predators. The lion is predator. The shark is predator. Shark is a predator. Excellent, Muhammad. And number two, Hazem. Okay. Many. Many predators don't eat. That is brightly colored. Many predators don't eat what? Many predators. مفترسين كتير don't eat مش بياكلوا ال bright or prey or poisons. بايزنس. عارف يعني ايه poisons؟ أنا كنت عارفها زمان بس نسيتها. كنا عارفينها زمان. اوكي poisons يعني مسمم، فهل ينفع نقول ما بياكلوش المسمم؟ أيوة، ما بيكونش أكل مسمى. ما قالكش أكل مسمم، ما فيش هنا كلمة أكل. Poisons يعني مسمم. ما هما هنا ال predators ما بياكلوش الإيه؟ احنا عندنا predators. Adam answer they don't eat what? Bright. They don't eat the bright. They don't eat bright. How يعني bright يعني براي. استغفر الله العظيم. Bright يعني شخص، يعني حاجة لامعة ساطعة ألوان براقة bright colors، فأكيد مش هاكله bright. إزاي؟ ما قالكش brightly colored fish، لا هو قالك they don't eat براي prey that is brightly colored. مش بياكلوا ال prey that is brightly colored. ماشي. أنا Prey. قلت براي، أنا قلت I براي. know يا يحيى. Excellent يا يحيى. 1 point for يحيى. Number 3 يعني answer. ما خدتش بوينت. محمد برضه محمود answered 1 point for محمد. Okay number 3 item bright colors. Okay, bright color can be a
warning that the animal is ممكن يكون تحذير ان الانيمال ده ايه؟ الفيش لما تكون brightly colored، الوانها براقة وفيها colors كتير brightly colored، ده معناه ان الفيش ده ممكن تكون ايه؟ ده كان عندنا في درس في يونت 2، ده معناه يا كوكي ان الفيش دي برايت بويزن ممتعة ولا بايزونز سامة؟ بويزنز بويزن بايزونز. اوكي اكسنت يا يسرا، بس ما ينفعش نجاوب في دول حد. Let's read the part ده من unit 3. Violin, برضو society, music, oboe, drum. كل ده كان موجود عندنا في unit 3 connected class. شيت برضه يا Let's مس. read. Start. يحيى read. Egypt has. Listen برضه to يا مس. يحيى. اوكي. يس مس. Read يحيى يلا faster quickly. اوكي. Egypt has lots of triathlon. Traditional Traditional folk music. There Oboe are different satellites styles. from different parts of the country. Folk music from Upper Egypt play music. The music, this type of music was a string instrument Such as such as and wind instrument such as the singing a drawing is also a keyboard. Okay, answer number one, Yahya. Egypt has, guys, listen. Keyboard. Egypt has lots of traditional موسيقى تقليدية, folk music. There are different styles from different parts of the country. كل part of the country has different styles and different instruments بيستخدموا أدوات موسيقية مختلفة. Folk music from Upper Egypt. Who can tell me? Upper Egypt is in the north or is in the south? Where is Upper Egypt? In the South. south, It's south. south, South. south, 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 South. south, south of of South Egypt. Egypt. Upper Egypt اللي هو الصعيد يبقى it's in the south of Egypt في الجنوب it's in the south so Upper Egypt play يلا يحيى answer number one ساعدي ميوزك ساعدني ساعدي music لأن Upper Egypt في الصعيد in the south of Egypt so they play ساعدني music very good excellent now يوسف تامر number two مش انا اللي فوق خالص، يسرا هي اللي تحت. اوكي يلا يوسف يوسف تامر This type of music uses your voice is too far يا يوسف I can't hear you raise your voice This type of music uses string instruments such as and wind. such as what Wind. مين هنا مين which one الفيولين ولا الاوبو string instrument فيها احبال آلات وترية يعني الفيولين ولا الاوبو Violent. فيولين الفيولين هو الآلة وترية بيبقى فيها احبال كده ونقدر نعمل عليها زي ما شفتوا يبقى فيولين هو الانسر such as violin and wind instrument such as مين هنا wind instrument يا ايتن؟ wind instrument يا كوكي ده كان موجود في unit 3 wind instrument يعني آلات في بتحتاج فيها نفخ آلات النفخ هيكون الأوبو ولا الدرام؟ مش ده دوري؟ I said item yes يا كوكي الدرام الدرام عارفة يعني درام؟
تعالي نشوف ايه هو شكل الدرام يا بوكي ونعرف. الدرام اللي هي الطبلة عادية. الدرام اللي هي الطبلة هي مش آلة نفخ. في عندنا حاجة اسمها string instrument وحاجة تانية اسمها wind instrument، آلات وترية وآلات فيها تحتاج نفخ زي الأوبو. تعالي أول نشوف الدرام. الدرام الطبلة فيها you hit the drum، احنا بنخبط عليها مش بنعمل بلو، مش بننفخ فيها، لكن اللي احنا بننفخ فيها الآلات اللي هي محتاجة نفخ اللي هي ال wind instrument. wind يعني بتحتاج هواء، فاحنا لازم نعمل بلو ننفخ فيها زي كده الأوبو وود وند كل الحاجات دي. الأوبو شكلها، تعالي نعرف شكل الأوبو. It's a wind instrument، لازم ننفخ فيها. يبقى هنا السؤال بيقول لي إن الأوبو it's a wind instrument such as الأوبو، يبقى الأوبو is wind instrument. عادي music in upper Egypt. violin، الفيولين اللي هو تعالي نشوفه هو string instrument. violin violin this is the violin. احنا هنا مش بنعمل فيه اي حاجة، مش بننفخ، احنا بنلعب على الاوتار اللي هي ديت، فهو بيبقى فيه string يعني الاوتار ديت. يبقى ال violin is a string instrument، هي آلة وترية. اوكي ذا لاست بارت، بعد كده ندخل على ده داي وليرن وول وداي. ده من يونت 4، اليونت اللي احنا فيها دلوقتي. ريد يا يوسف تامر. ماي جراندما ماي جراند ما اند اي لايك ذا ناتشورال فيجيتابل دايز از ذي ار مور ترانسناشونال So now I guess you're wondering how the whole will I that different plant and root are first grown in a rural village then they use this plant and root to make beautiful dyes to color the okay you'll answer from the beginning. ابتدي حل. يلا يوسف number one. My grandma and I like natural vegetable dyes as they are more traditional. So now I guess you're wondering how they the wool. So what do we do with the wool? We need here verb. عايزين verb. They the wool. هيعملوا ايه مع الوول؟ يوسف. Die or learn it or wool or die. أنهي die؟ Number one ولا number two? Number آخر واحدة. آخر واحدة داي، آخر واحدة اللي هي يصبغ دي واي اي زي ما قلتلكوا داي يصبغ، لأن داي التانية يموت، فزي داي ذا وول. فيري جود اكسنت، بيصبغوا الوول. اكسنت يا يوسف. نبدأ تاني من البداية. محمد، يلا يا محمد. اوكي مس. What the different plants and roots I and the I subject. I that different the plants and roots وكمل it. I the subject فاعل محتاجين verb. I إيه؟ I what the difference I learned I learned أنا تعلمت. يبقى احنا هنا محتاجين verb. احنا عندي subject I، يبقى ما اكيد مش I wool، انا مش wool، لا I learned the different
different plants and both are first grown. Okay, number three, حازم. واحد هيقول على نفسه ان هو صوف. ما ينفعش طبعا. نمبر 3 حازم. اوكي. من زيوس. ايوه زيوس. زيوس. زيوس بلانتس اند روتس كانت بيوتيفول. دايس تو كالرز. وول. وول. فيري جود اكسل. احنا عايزين نعمل كالر للوول. This is number 3. داي دي اي و اي. لا طبعا احنا محتاجين داي دي واي اي. دي واي اي يصبغ. الثانية معناها يموت. Very good excellent. انا هات لكم برضو الشيت ده عشان نطبعه وناخد منه homework. لي connect plus. تمام؟ زي ما قلنا النهارده ان شاء الله. انت هتطبعها بتاعتي محتاج ليها حبر. أنا ما عنديش حبر بأي حواس سنين. ممكن تطبعه من مكتبة من بره يا آدم. أنا عندي حبر. ممكن تطبعه من مكتبة من بره أو تعمل سكرين شوت للبي دي اف وتبعت لي منه. ده استثناء ليك بس يعني ممكن باقي الأسبوع ده. لكن أي حاجة أبعتها تطبعها يا آدم عشان تحل منها. أنت امبارح ما حلتش الهوم ورك بتاعك. يعني ما بعتش الشيت، انت بعت الهوم ورك الاصلي اللي في الكتاب لكن ما بعتش الشيت. ناقص الشيت بس. Guys please focus with me. انا برضو بعت الهوم ورك. انا هشرح حاجه دلوقتي خلاص ستوب. احنا خدناها اوريدي امبارح بس بعيد عليها تاني. While the guide اللي هو المرشد explained how the artisans make the carpet while we watched them weave. انتوا كلكم حالين ده صح امبارح بعتينه ايتم بعتته كلكم بعتوه شاطرين. وين يعني اثناء في نفس الوقت. After the artisans الحرفيين spin the wool to make into yarn after they clean it. بعد ما بينضفوا الاول يبقى after they clean it. طب يا ميس احنا لو عايزين نحط before عرفوا ان before هي عكس after. فاحنا لما نقول before يبقى بنبدل الجمله كلها. يبقى زي clean the yarn before بينظفوا before they use it. يبقى before احنا لازم نغير الترتيب الجمله. ما ينفعش نسيب نفس الجمله ونقوم حاطين before يعني قبل. Before قبل فهي opposite of after هي عكس after. لو شفتها بنعكس الجمله على طول ما ينفعش هتبقى زي ما هي. بنجيب دي هنا ودي هنا. بنعكسهم. اوكي؟ Before the artisans can weave the carpet, قبل ما يعملوا weaving the carpet, they have to make the work. لازم يعملوا الwork. أو لو before get small كده يبقى تيجي في نص السنتنس. They have to clean and wash and dry the wool before they use it. قبل ما يستخدموه. As soon as احنا قلنا أول ما حاجة تحصل حاجة تانية بتحصل. As soon as the yarn is ready, بمجرد إن as soon as the yarn is ready أو is dry, they can use it to weave. يستخدموه عشان يعملوا weaving للكاربت. As soon as the lunch is ready, أول ما الأكل يكون جاهز, we can eat. Every time هنا جاية capital. فلازم تيجي في أول الجملة عشان في امبارح شفت حد كاتبها هنا مثلا. لا هي في بداية السنتنس. Every time كل مرة every time it's sunny كل مرة الجو بيكون sunny we go to the beach. Every time I look at it I remember how much work they do. Every time يعني كل مرة. Although وإيفن زو معناها على الرغم من. These artisans only use natural vegetable dyes. بيستخدموا natural vegetable dyes. Although some other artisans and other workshop use synthetic dyes. يعني هنا في ناس بتستخدم natural vegetable dye. يعني ألوان طبيعية. في ناس تانية بتستخدم synthetic dyes. ألوان صناعية. يبقى في contrast. حاجة عكس حاجة. يبقى although. Even though برضو معناها على الرغم من وبتستخدم في نفس المعنى. نبتدي نحل وإن شاء الله
يعني تركزوا. ماشي. يس يا كوكي. هو ده في الشيت؟ في شيت الشيت افتكري ان الشيت بتاع امبارح ده كان كونكت. اوكي الشيت اللي انا بعتها امبارح ده كونكت بس مش كونكت بلس، ده كونكت بلس. ده الكتاب؟ ده مش كتاب لا لا ده حاجة تانية برضه. ده شيت واللي انا كنت شغالة من شوية بنحل منه، ده شيت اضافي. كل دي شيتس معايا انا، لكن الكتاب اهو ده الكتاب عادي من البيت. تمام. طب يا مس، ليه حضرتك ما تبقى يعني حضرتك جبت الشيت ده منين؟ عشان عايزه تجيبه. جبت الشيت ده منين؟ اه هقولك. ركز معايا. خلص الحاجات ماشي. اللي في كتابك الاول. I want to quit. ماشي حاضر، ركزوا معايا. نمبر 1 It's wait for me or no. هنبدأ من حازم. يلا حازم نمبر 1. Miss Mona, can what we were talking about here? Mona, can ركزي عشان انت اللي هتقول الحاسم هو كان صح ولا غلط، مش انا اللي هوضح. منى كيم we were talking about her. منى كيم we were talking about her. ترجم وحلها يا حازم، هتلاقيك نفسك سهلة جدا. مش هي بس معنى كام؟ يعني مش لازم تعرف معناه. هي كيم يعني جت، هي جت. We were talking about her، كنا بنتكلم عنها. يا مس ده الماضي بتاع كام؟ اه ده الباست من كام يأتي. Also also يعني ايه؟ على الرغم من هل كده حازم صح ولا غلط؟ غلط. وايل لا، ما هو وايل لا. طب يعني وايل يعني انا قلتها يا مس اثناء اثناء او خلال. منى جت واحنا مس انا قلتها يا مس. اوكي تمام شطور. وانا برضه قلتها يا مس بينما شطور. وانا كمان يا مس. ماشي. منى كيم وايل وي وير توكن اباوت هير، احنا كنا بنتكلم عنها ومستمرين وهي جت، يبقى while we were talking about her. منى كيم while أثناء we were talking about her، الوقت اللي احنا كنا بنتكلم عليه. اوكي نمبر 2 ايتن. يلا يا ايتن. I like me مستر مستر ألي no he isn't my friend. يعني ايه يا كوكي ترجميها لي كده؟ ترانسليت، ترجمي لي معنى الجملة. هو بيقول I like Mr. علي، يعني إيه؟ يعني أنا بحب مستر علي. بحب مستر علي. He isn't my friend، يعني إيه؟ هو مش صديقي. يبقى هنقول في حاجة عكس حاجة، في كونتراست. إيه هي هنا اللي كونتراست؟ يعني تناقض، على الرغم من إن هو مش صديقي. يعني ايه اقول بعد ما هو ما يكونش صديقي؟ although يعني ايه although يا ايتن؟ ايه although what is the meaning of although؟ although يعني على الرغم من. الرغم من contrast، في contrast. يعني انا بحب مثلا مستر علي although على الرغم من ان هو مش صديقي. فعلا كده الجملة تمشي أكتر. يبقى ما ينفعش أقول I like Mr. علي after he isn't، لأ هنا مفيش حاجة بتقول after أو before. هنا I like Mr. علي although
أو مثلا although although he isn't my friend، على الرغم إن هو مش صديقي. أوكي هنبدأ من البداية، المفروض أحط السؤال اللي قبل اللي فات. هنبدأ من البداية ونكمل. Number three، يحيى. Okay. I came. I came. Soon. You called soon as you killed me. هو كده يحيى صح ولا غلط؟ ترجم لنا يحيى عشان نعرف. Translate. Okay. I came يعني أنا جيت و you killed me يعني أنت بتكلمني. لما أنت ناديت لي، يبقى أنا جيت لما أنت على طول ناديت لي، بمجرد إن أنت ناديت لي أنا جيت، يبقى أنت استخدمت as soon as. هو كده صح ولا غلط؟ صح يا بس. صح. معنى كده صح ولا لأ؟ صح. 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 أنا مثلا صح. بروح صح. صح. أنا بروح لماما أول ما بتنادي لي. I came جيت as soon as أول أو مجرد إن you called me. As soon as you called me بمجرد إن ماما بتنادي عليا I go to her، بروح لها. إكسنت يحيى. محمد نمبر 4. One point for me عشان أنا حليت السؤال اللي قبل اللي فات. نمبر 4 محمد. He is unhappy what he is rich. One minute. حلها وحاول تقنعنا ان انت صح. اوكي. As soon as دي بمجرد من. What before قبل. و although يعني بالرغم من هيبقى although. اوكي ترجمها لنا بقى عشان نقتنع. يعني هو مش سعيد بالرغم من ذلك هو يعني غني. ايه هو غني. هو غني. اوكي كده كده محمد. ما سالتيني بس ما سالتنيش ليه يعني شروط. مش احنا في نمبر 4 صح؟ نسألك يا ادم حالا دلوقتي. في نمبر 4 يا مس شروط. هو قال كده شروط صح؟ هو أيوه يس he is unhappy. هو غير سعيد مع إن هو rich، هو غني، المفروض يكون يعني فرحان. فهنا في contrast، على الرغم من إن هو غني هو مش سعيد. he is unhappy. إكسنت يا محمد. أفضل محمد. آدم نمبر 5. آدم مش فاجئه بعد آدم يا مس. يس أنت بعد آدم يكوك. يلا ادم نمبر 5. ما خدتش البوني بتاعتي. ادم نمبر 5. ده نسيت افتح المايك اسف. As soon as the my doorbell rang my dog barked. اوكي دينو ذا مينينج. بس انا ما خدتش البوني. بعد ما الجرس بتاع بيبي رن الكلب بتاعي باركد يعني هو. بس انا هنا مش عندي as soon as لان اسمها as soon as، مفيش هنا as. هتختار ايه؟ when او after. after ما هي after مش موجودة. هي موجودة؟ وكان فيه as soon as كنت اختار when. اوكي احنا هنا ما عندناش as soon as. as مش موجودة، ال as التانية مش موجودة، ما ينفعش اختار هنا. مس هختار ايه؟ when my doorbell rang. عندما when معناها عندما. when my doorbell rang لما الدور بيل جرز الباب. run my dog barked الدوج بتاعي قاعد يعمل بارك اللي هو صوت الكلب النباح قاعد يعمل صوت. يبقى when. طب ليه مش ما قلناش as soon as؟ لان مفيش as بعدها، مفيش هنا as ثانيه. فنخلي بالنا هي المفروض when. عندما my doorbell rang my dog barked. يسرا نمبر 6. نمبر 6 يا سيكو.
The dog needs to go use out. You get home. As soon as except the dog needs to go out. أول ما أنت ترجع البيت خرج الكلب براش نايز يفرك. يبقى the dog needs to go out as soon as بمجرد إن أنت you come أو you go you get home. As soon as بمجرد إن. مس وانا اخدت بوينت يا مس. افتر يسرى مين افتر يسرى؟ تامر. مس وانا اخدت بوينت. ايوه اخدتي بوينت دلوقتي. حضرتك ما اديتنيش بوينت. لا ما اديتك بوينت يا محمد. فين؟ لا مش دي. حضرتك حطيتي نقطة. اوكي اهي. يلا يا يوسف نمبر نمبر 7. ماشي. اكون مين؟ ريف ات ذا ستيشن. Call me. You arrive at the station. ترجم. Call me. اتصل بيا. أما توصل المحطة. أفطر. أفطر يا يوسف. Excellent. يعني أنا بقول call me بعد ما توصل ال after you arrive the station. Call me after you arrive there. ينفعش أقول على الرغم من أو even though على الرغم من. يبقى call me after you arrive there. Excellent. Great. Number 8. Answer number 8 يا حازم. ركز يا حازم عشان ناخد point. I find the television. Very educating. يعني في تعليم وخطوات تعليم كتير جدا. Some boy turns on the set. I go into the other room and read a book. اوكي هترجمها معاك لان هي كبيره. I find television very educating. هو بيحس ان التلفزيون very educating يعني في حاجات بيتعلم منها كتير جدا. Somebody turns on the set. حد خلاص turn on the set. I go into other room and read. بروح وبعمل حاجه تانيه. So على الرغم من ان حد بيقفل turn on the set I go into the other room. ولا every time كل مرة somebody turns on the set I go into the room. Every time. Every time يعني كل مرة. Every time someone does this I go to the room. Excellent. Number 9 item. Okay. I run so fast I can score a goal. عايزة تسأليني في معنى كلمة؟ عايزة تسأليني في معنى حاجة؟ اوكي ما فيش مشكلة. What يا كوكي؟ I run so fast I can score a goal عشان أجيب جول. يبقى although يعني ايه although يا ايتن؟ يعني بالرغم من بالرغم من so that يعني لكي او to I can score a goal. انا بجري بسرعه اجيب جون. اقول بالرغم من ولا لكي so that اكسن. انا بذاكر عشان انجح. انا بجري بسرعه عشان اجيب جون. يبقى I run so fast so that I can score a goal. اكسن في ايتم. I run so fast so that I can score a goal. Number 10.
ادم اوكي مس نمبر 10 اي كونتاكتد مي اي ام جوينج تو كول هيم مس before he contacted me I was going to call him before he contacted me قبل ما يتواصل معايا I was going to call him انا كنت هتواصل معاه and I was excellent great yes يا محمد انا بس افتكرت حد افتكرت حد اجي بس النت عندي كفر او حاجه او انا النت عندي كفر ده الدرس اللي كان فيه البرايت كولرز وكده densely populated densely يعني كثيف ولا ولا قليل densely كثيف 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 sparsely sparsely خشن sparsely يعني أقل عدد قليل لا We finished. احنا كده مخلصين lesson 3. Let's move to lesson 4. Multiplication with division fraction. The mass. ده في الماس. The mass. ايوه طبعا. The mass. Hey, why are you so happy? عشان حصة الماس هتتلغي بكره. Why? حتى النهارده. انا مش بحب الماس بجد اه والله حتى انا كل الطلاب بيحبوا الماس هو انا يعني تعكسي ده بحب الساينس من الماس انا بحب الساينس جدا وانا برضو بحب لا بحب انا كمان الساينس بتاعي اصلا الساينس عندي احسن ماده في كل المواد اللي انا باخدها طب ماس ولا انجلش ولا ماس ولا انجلش English. Oh, English. English ولا ساينس؟ English أسهل بكتير. English. مين أسهل؟ الـ English ولا ساينس؟ English. هو الأسهل الـ English بس الأحلى الـ English والساينس. الـ English والساينس أحلى مادتين الصراحة. بس الماس معلش ده بعيد. أه. يلا let's start. الماس عذاب. Okay. لو مس لو ال no no stop stop is the page كام this is lesson four lesson four unit four مين يجيب الpage ويقول لنا الpage هتكون page ايه 143 البيجي بتاع الكتاب الجديد 143 lesson four unit four Multiplication is adding the same number again, again, again. طبعا أنا مش هشرح لكم ماس أكيد. لكن أنا هقول لكم حاجة زغنطوطة خالص. After how many? After how many plural? يعني إيه ماس؟ أنا بقول how many person ولا how many people? How many people? How people. It's Adam. 1 point. Excellent, Yahya. 1 point. Okay, so I'm برضو قلت يا مس. Okay, يا محمد. أقول how many people. أنا قلت. How many people. How many people. After how many plural. لازم يجي بعدها plural. جمع. How many people. How many child ولا children. Children. وانا والله العظيم قلت. أنا قلت. You said first this time. Okay. بس أنا اللي أقول. No no يوسف قال الأول مرة دي. How many children أطفال كتير. How many children are there. How many boys are there in the session. How many girls are there in the session. كم عدد الـ girls. How many girls. How many sheep. يعني sheep doesn't have plural. هي it's the same. How many fish. How many sheep. So this is plural. How many groups? How many groups? Plural. بس أعلى plural. How many groups do the children have to make?
how many groups do. طب يا ميس ممكن اقول how many do groups؟ لا no. after how many هنا لازم plural noun. how many groups do the children have to make. درس lessons 5 and 6 طبعا listen درس الماس ده نعمله skip. let's move to writing. let's go. ما هو الحمد لله ان احنا عملناه سكيب بس اللي بعده برضو فيه نمبرز. سكيب لا اللي بعده ده ما فيهوش نمبر ده ده رايت ده باراجراف. how to write a paragraph. اوكي اوكي مس باراجراف يس يا ايكون يس يا ايكون انا جبت الكتاب الباهر. جبت الكتاب يا كوكي؟ يس. اوكي كويس. احنا ناو في page lessons 5 and 6. page what now يا محمد؟ lessons 5 and 6. 145. اوكي احنا ناو lessons 5 and 6. this is writing long text. احنا هنبتدي نقرا الباسج دي دلوقتي وبعد كده نيكست سيشن ان شاء الله مش الصفحه في الكتاب الجديد مش القديم. في الكتاب الجديد 145 في الكتاب القديم 146. ينفع ايه يا كوكي؟ جاوب يا مس. احنا دلوقتي هنجاوب ولا هنقرا؟ نقرا. عايزة do you want to read my dear and my Alexandria Alexandria my dear I am Dana and I am going. I am going to tell you about myself today. My city. هتكلم عن my city. okay my city. what you could be family. I live in Alexandria. It's beautiful city on the Mediterranean Sea. يعني البحر المتوسط. It's the second largest city in the Egypt. In Egypt. With a population of more than 5 million people. It has an important port. What is the meaning of port? اللي هيقول what is the meaning of port؟ ميناء. اوكي مستر انا قلتها اول واحد فيهم انا قلت الاول مين بس انا قلتها الاول يا مس انا قلتها يا مس الاول الصراحه كلكم قلتوا 2 points for each one of you. port ميناء. كملي يا كوكي. Alexandria has a port. فيها ميناء. ships sail in and out of the port.
A lot is of a lots of in industry, industry, industry. Industry here here to my okay. in. Great, yeah, cookie. Industry. What is the meaning of industry? Miss sorry, في اثنين ايه؟ ايتن وادم. What is the meaning of industry, guys? Industry. صناعة. صناعة. اكسنت يا ادم. صناعة. الصناعة. اكسنت يا احمد. الصناعة. اكسنت يا يسرى. صناعة. اوكي اكسنت يا احمد. ده اللي بيقول ماشي. صناعة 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 اوكي صناعة يعني اندستري. انا اهم حاجة ان احنا نعيد الكلمة كتير نحفظها اكتر. Practice makes perfect. نتمرن كتير هنلاقي نفسنا بنعرف نفهم اكتر. My neighborhood. العالم بير تو. My neighborhood. نيفر. دي حي. حي يا مس. دي حي. الحي شطور. اكسنت ايه. Read. I live with my. Read يا ادم. My neighborhood. I live with my family in an apartment in a neighborhood. الابارتمنت يعني الشقة. Amelia. There are six people in my family, my parents, my grandparents, my brother, and me. Our apartment isn't big, but it isn't smaller either. وانتي حاطه خط تحت apartment عشان حد يقول معناها هي معناها شقه. Apartment يعني شقة. اكسنت يا ادم. جريت. انا برضو قلت apartment يعني شقة. انا لما قلت حي حضرتك انتي اديتي بوينت ليوسف مش اديتيلي البوينت. انا اللي فوق خالص. انا فعلا اديتها ليوسف. اوكي. تمام. يبقى هنا apartment يعني شقة. I live with my family in apartment. وقالت بس ركزوا هنا كده. Our apartment isn't big. But it isn't small either. يعني not big and not small. In between. في النص كده. Okay. Now read يا محمد. What I like. I like my city. I like my city because we have a lot of services. What is the meaning of services? خدمات. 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 محمد. So my city has a lot of services. We have schools. We have schools, hospital, and lot of shops where you can buy anything you need. We can also use the bus. Bus to go wherever we want. One of my favorite places. Item, one of my favorite places. على فكرة يا مس في 2 بوينت حضرتك ما اديتهاليش. منتزه بليس. خلاص يعني بسرعة. There are beautiful gardens that I sometimes visit with my family. I love my city very much, and I hope you both the Alexandria one day. Okay. احنا طبعا اللسن نفسه احنا الدرس نفسه ما خدناهوش لسه، بس هنحفظ الوردز اللي فيه. الوردز بنجيبها منين؟ من تحت هنا. Industry صناعة number 4. هنطلع فوق number 4 هنلاقي Industry صناعة. These words dictation next time. Lessons 5 and 6 هو paragraph. نحن نكتب paragraph.
فاحنا لسه ما خلصناهوش. next time ان شاء الله هنكمل المودل باراجراف وهنكتب، هنتدرب ان احنا نكتب الباراجراف في السيشن next time. اوكي وساعتها هنكتب باقي الجزء. باي باي. اوكي let's go. باي مس. باي. اه احنا 7 بوينت 7 8 يا يوسف. مس على فكره انا جايب 5 بوينت. يحيى 8 مين قاعدة 3؟